لاوارث شہر انا پرسان مستونگ میں عید اور گرمیوں کا سیزن شروع ہوتے ہی بجلی کی غیر اعلانیہ لوڈ شیڈنگ میں بھی اضافہ ہو گیا ہے، جس سے صارفین، تاجروں اور ٹیلر ماسٹروں کو سخت مشکلات کا سامنا ہے۔ ہمیشہ سے بجلی تو مستونگ میں یہ بجلی کال رہا ہے، لیکن جب جو عید کا سیزن ہوتا ہے نا، اس وقت جو ہے یہ جان بوجھ کر جو ہے ہمیں جو ہے پریشان کرتے ہیں۔ خاص طور پر درزی لوگوں کو پریشانی کا سامنا کرنا پڑتا ہے۔ حالت ایسا پہنچ گیا ہے کہ جو ہم نے جو ہے بکنگ کی تھی، یہ بکنگ کی تھی تو سارے جوڑے تقریباً سب درزیوں کے یہ کام رہ گئے ہیں، پیچھے ہیں سارے۔ بجلی کی وجہ سے لوڈ شیڈنگ، غیر اعلانیہ لوڈ شیڈنگ ہوتا ہے، تو گراہکوں کے ساتھ ابھی ہاتھا پائی کا ٹائم ہو گیا ہے، کیونکہ ہم لوگوں نے کپڑے اٹھائے تھے سلائی کے لیے، وہ اس حساب سے جو ہے سلائی نہیں ہو سکے، کیونکہ بجلی کا ٹائمنگ کبھی گھنٹہ، 1.5 گھنٹہ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ہوتا ہے، کبھی 2 گھنٹہ۔ باہر کے لوگ ہیں، ان کے کپڑے تو ہر حال میں ہم نے بنانے ہیں، لیکن ہم لوگوں کے خود کے، ہمارے بچوں کے جو قریبی دوست ہیں، ان کے جو ہے میرے خیال میں رہ جائیں گے، کیونکہ وہ لڑائی ہم لوگوں سے نہیں کر سکتے، دوست ہوتے ہیں، یا ہمارے خود کے بچوں کے، ان کا جو ہے ابھی ناممکن ہے، نہیں ہو سکتے بالکل۔ کنا بجلی کا سو 3، 4 گھنٹے صرف کرے ننے دے آن ملنگ ءِ، وخت اس 2 گھنٹہ، وخت اس گھنٹہ اس۔ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ننا اسو زیادہ مننگ ءِ۔ ڈی سی صاحب آ ننا درخواست کین، نن غریب غربا انک، دا غریب غربا نا مچٹ اس تو خیال ءِ کیر، اور مخلوق نا رویہ نن تو بھاز کرے بدتر مننگ ءِ دے پدے آن، صرف ہندا بجلی نا وجہ آن مننگ۔ غیر اعلانیہ لوڈ شیڈنگ کرے اسل زیادہ ءِ، دے پدے آن بدتر مننگ ءِ، اور ننا غریب آتا کرے تباہی بربادی مننگ ءِ۔ بجلی نا دا حالت ءِ، ننا اسو جوڑا کل بچنگ ءُ۔ سیزن شروع ءِ، صحیح حج آکو، عید آکو، ایلو مسلمان تا کاروبار آکو، بازار ٹی شاپنگ سینٹر آکو، درو نا اسٹ کہ ارے ملک خدو شام ئنا اسٹ بجلی کائک بریک، استو ہم کہ ارے متنے 10 بجہ غان کرے 3 بجہ اسکان ننا بجلی نا ٹائمنگ ءِ۔ صحیح ءِ، داسہ اوتے ٹی ہم 3 گھنٹہ کٹنگ ءِ۔ ننا سال ٹی ہندا ارا سیزن دنیا نا پچاک ہڑسانن، داتے ٹی اگہ اسہ جوڑہ اس تیار مف ننے الک، بل آک ننا جمع ءُ، گڑاک ننا جمع ءُ، ولدا ہم بازار ءِ بجلی if, city ءِ بجلی اف۔ بھاز تکلیف نا شکار ءُ۔ چنا نیاڑیکو لازمی تارمہ ءِ نہ رش کشے، نئے گڑاس وڑ ئنا تینا ہلنگ کیرہ، نئے گڑا کیرہ۔ مارکیٹ آ کرے ٹوٹل داسہ حاجی غنی مارکیٹ صحیح ءِ، ڈبل منزل ءِ تو بجلی مف لازمی، اگہ شیف ئنا منزل اٹ زرس روشنائی مرو، زی ئنا تو تارمہ ءِ صحیح ءِ، ہمو شیف ئنا زرس کاروبار کے، زی ئنا تو ہندن تولمو۔ ننا دا علاقہ نا بجلی کا سو 3، 4 گھنٹہ صرف کرے ننے دے آن ملنگ ءِ، وخت اس 2 گھنٹہ، وخت اس گھنٹہ اس۔ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ننا اسو زیادہ مننگ ءِ۔ ڈی سی صاحب آ ننا درخواست کین، نن غریب غربا انک، دا غریب غربا نا مچٹ اس تو خیال ءِ کیر، اور مخلوق نا رویہ نن تو بھاز کرے بدتر مننگ ءِ دے پدے آن، صرف ہندا بجلی نا وجہ آن مننگ ءِ۔ اگہ ننے بجلی ملے تو ننا غریبی اس مریک، ننا روزگار اس مریک، انت اس مریک تو ہندا علاقہ نا بجلی نا زی آ مریک۔ نن کل غریب بندغ انک، دا غریبی ننا ہچ اس ڈی سی صاحب اسو فل نظر انداز کرینے۔ اگہ داسہ نن ارا نمکین غریب بندغ آک، ننا دا مستونگ نا اسو عوام اسو فل خاچانے، بھلا بھلا میر متبر آک اسو ہچ نن تو کرش تعاون کننگ افس۔ ننا درزی تا ہندا درخواست ایلم تا کرے نن کہ مچٹ اس گڑا نہ گڑاس گنجائش کیرک، ننا غریبی اس مرے تاکہ ننا عزت ہم بچے، ننا کاروبار اس، روزگار اس مرے، گڑاس مرے، اسل ہچ مننگ افن ننا۔ غیر اعلانیہ لوڈ شیڈنگ کرے اسل زیادہ ءِ، دے پدے آن بدتر مننگ ءِ، اور ننا غریب آتا کرے تباہی بربادی مننگ ءِ۔ عید ئنا دے تیٹی دا بجلی نا دا حالت ءِ، ننا اسو جوڑا کل بچنگ ءُ۔ اگہ جوڑاک بچر تو ہمو خنس عوام ءِ تینٹ سما ءِ نمے کہ رویہ تا اوتان مریک نن تو۔ ننا درخواست ہندادے، اللہ عزت ایتنو۔ بجلی کی غیر اعلانیہ لوڈ شیڈنگ اور بار بار کی ٹرپنگ سے گھریلو صارفین کے قیمتی اشیاء جلنے اور شہر میں کاروبار پر سخت اثر پڑ رہا ہے۔ عوام نے حکام سے نوٹس لینے اور غیر اعلانیہ لوڈ شیڈنگ ختم کرنے کا مطالبہ کیا ہے۔ رپورٹ فیض درانی، وش نیوز، مستونگ۔